پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ نیمگ ءَ چہ برجاہیں بیان ءَ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ لس گچینکاری ءِ سوبمند بوگ ءِ سرا راج ءَ مراد بات داتا۔ آرمی چیف ءَ لس گچینکاری ءِ انعقاد ءِ سرا اداروکی حکومت، الیکشن کمیشن ءُ سیاسی گلاں مراد بات داتا ءُ پاک فوج ءِ سربراہ ءَ گوشتگ گچینکاری ءُ جمہوریت پاکستان ءِ مہلوک ءِ واستہ ہزمت ءِ وسیلہ انت۔ جیڑہانی ابید محفوظ گچینکاری چاگرد جوڑ کنوکیں ءُ قانون نافذ کنوکیں ادارہانی تعریف ءُ توسیپ ءِ مستحق انت۔ راولپنڈی ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ بانی پی ٹی I شاہ محمود قریشی ءِ ضمانت منظور کتا۔ انسداد ناشرکاری ءِ آمید گس ءَ 9 مئی ءِ تناظر ءَ درجیں 12 مقدمہ آں بانی پی ٹی I ءُ شاہ محمود قریشی ءِ ضمانت منظور کتا۔ پی ٹی I ءِ وکیل شیراز احمد رانجھا آمید گس ءَ پیش بوتا ءُ 12 مقدمہ آنی ضمانت ءِ درخواست کتا، چوشکہ پراسیکیوشن ءِ نیمگ ءَ چہ مہلت ءِ دزبندی کنگ بوتا، ہما کہ آمید گس ءَ رد کتا۔ ایشی ءَ پد ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ 12 مقدمہ آں بانی پی ٹی I ءُ شاہ محمود قریشی ءِ ضمانت منظور کنگ ءِ کڈنی داتا۔ راولپنڈی انسداد ناشرکاری ءِ آمید گس ءَ پیسریگیں دری کارانی وزیر شیخ رشید ءِ ضمانت منظور کنان ءَ آئی ءَ یل دئیگ ءِ کڈنی داتا۔ شیخ رشید ءِ ہلاف ءَ 9 مئی ءِ روچ ءَ ستک سوچ ءُ پرشت پروش ءِ بابت ءَ کیس جج ملک اعجاز آصف ءَ گوشداشتا۔ پراسیکیوشن ءِ نیمگ ءَ چہ آمید گس ءَ کس پیش نہ بوتا، چوشکہ شیخ رشید ءِ وکیل آمید گس ءَ پیش بوتگ انت۔ شیخ رشید ءِ نیمگ ءَ چہ ضمانت ءِ درخواست دئیگ بوتا، ایشی ءِ سرا آمید گس ءَ 2 لکھ مچلکہ ءُ ضمانت منظور کنان ءَ گیشیں سماعت 12 فروری ءَ داں معطل داشتا۔ سی ٹی ڈی ءِ نیمگ ءَ چہ گچینکاریاں بوتگیں ناشرکاری پروشانی بابت ءَ تفصیل شنگ کنگ بوتا۔ سی ٹی ڈی ءِ ردا 31 جنوری ءَ چہ 8 فروری ءَ داں بی ایل اے، براس، بی are اے ءَ گچینکاریاں دارگ ءِ ہاترا 130 ءَ گیش پروش کتا۔ سی ٹی ڈی ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں بیان ءَ گوشگ بوتا، اے ارشاں ابید ملک ءِ ہمک صوبہ ءِ وڑا بلوچستان ءَ ہم گچینکاریاں مردماں مزنیں کچ ءَ بہر زرتا۔ بلوچستان ءِ ضلع قلعہ سیف اللہ ءَ فورسز ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری بوتا۔ I S P R ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں بیان ءَ گوشگ بوتا کہ قلعہ سیف اللہ ءَ چیریں ہالانی سرا آپریشن کنگ بوتا۔ آپریشن ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ ہائی ویلیو ٹارگٹ عبدالشکور عرف نعمان ابو حمزہ کراسانی ہلاک بوتا۔ ہلاک بوتگیں ناشرکار ءِ سیادی داعش ءَ چہ بوتا۔ قلعہ سیف اللہ ءُ پشین ءَ 7 فروری ءَ بوتگیں تراکانی ماسٹر مائنڈ ءُ قانون نافذ کنوکیں ادارہانی سرا ارش ءَ ہوار بوتا۔ ہلاک بوتگیں ناشرکار بلوچستان ءَ ہائی پروفائل وت کش ارشانی منصوبہ بندی ہم کنگ ءَ بوتا۔ ڈیرہ اسماعیل خان ءِ دمگ مورکا حسن کیل ءَ تیرگواری ءَ چہ اے ایس I بیران بوتا۔ پولیس ءِ ردا اے ایس I دین محمد الیکشن ڈیوٹی ءَ چہ واتر آیگ ءَ اتگ کہ ناشناسیں مردماں تیرگواری کتا۔ پولیس ءِ ردا پولیس ءُ دمگی مردماں پسئی کاروائی ءَ سئے ناشرکار ہلاک کتگ۔ اے ناشرکار تیرگواری ءَ پد موٹر سائیکل ءِ سرا تچگی کوشست ءَ بوتگاں۔ پولیس ءِ ردا دمگی مردماں ناشرکارانی مقابلہ کتگ۔ 119 ملین فاؤنڈ ریفرنس کیس ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی سرا فرد جرم عائد نہ بوتا۔ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ہلاف 190 ملین فاؤنڈ اسکینڈل ریفرنس ابید کاروائی ءَ 15 فروری ءَ داں معطل کنگ بوتا۔ احتساب آمید گس ءِ جج محمد بشیر موکلانی سرا انت۔ چہ ایشی ءَ پد عدالتی عملہ اڈیالہ جیل ءَ تاریخ مان کنگ ءَ پد واتر راہ دئیگ بوتا۔ پشتونخوا میپ ءِ چیئرمین محمود خان اچکزئی ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کنان ءَ پارلیمنٹ ءَ نہ روگ ءِ جار جتا۔ آئی ءَ گوشتگ ایجنسیانی مردماں امیدواراں چہ کروڑوں کلدار زرتا۔ آئی ءَ بہتام جتگ کہ 2024 ءِ الیکشن ءَ گچلی بوتا۔ آئی ءَ گوشتگ اے گچلی ءِ ہلاف ءُ جمہوری آزادی ءِ واستہ ما تحریک چلائینیں۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ پی ٹی I ءِ راہشون ڈاکٹر یاسمین راشد ءِ 9 مئی ءَ لاہور ءِ دمگ گلباگ ءَ پولیس ءِ گاڑیانی سوچگ ءِ مقدمہ ءَ ضمانت ءِ درخواست گوشدارگ بوتا۔ پراسیکیوشن ءَ دلائل سرجم کنان ءَ وہد لوٹتگ۔ کہ ایشی ءِ سرا آمید گس ءَ اسپیشل پراسیکیوٹر منصور بخاری ءَ دلائل ءِ واستہ طلب کتگ۔ یاسمین راشد ءِ درخواست ضمانت گوشدارگ 16 فروری ءَ داں معطل دارگ بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم ہشک ءُ سارت بیت، چوشکہ گوریچانی ضلعاں ترندیں سارتی بیت۔ محکمہ موسمیات ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -1 سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ قلات ءَ 0، سبی ءَ 11 ڈگری سینٹی گریڈ، نوکنڈی ءَ 9 ءُ تربت ءَ 16 ڈگری سینٹی گریڈ درجہ حرارت ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید بلوچستان ءِ زر جیونی ءُ گوادر ءَ درجہ حرارت 14 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔